خب صفحه 151 صفحه 151 سوره اعراف. نعم. جزء 8 صفحه نعم. در سمت راست. اول صفحه بسم الله الرحمن الرحیم الف لام میم صاد. ممتاز. بعدي صفحه بعد قال ما منعك بعدي قال ربنا ظلمنا اللي بعد يا بني آدم خذوا. نعم. بعد قال ادخلوا في أمم بعد ونادى أصحاب نعم. الجنة ما شاء الله. ولقد جئناهم نعم. ببلد ما شاء طيب الله. نعم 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 نعم. خب رضوان درویش حالا کرد. 10 صفحه بعدش فقط ببینم این صفحه چند الان 158 صفحه 168 خب جزء 9 سوره اعراف. کامل صفحه پیدا در کنم سمت شما جواب چپ. بدید. خب اول صفحه قال یا موسی نعم. إني اصطفيتك. 10 تا 10 آره برو کرد. جلو دیگه 178 بله صفحه 178 سوره انفال. نعم. اول صفحه اذ تستغیثون ربکم. نه دوباره بگید احسن. صفحه 178 78 بله درست بله. گفتن. نه درست گفتید درسته درسته. من پیدا نکردم 188 تو می‌خوایم جزء پیدا 10 کنیم می‌خونیم. سوره توبه. اول صفحه کیف یکون للمشرکین ما عهد. جا موندیم یه لحظه صبر کن خب کجا رسیدیم الان 188 198 حالا میخوای 100 تا 100 تا برم جا. خب آره، 100 100 تا تا. 100 تا صفحه برو بالاتر 288 بله تا پیدا کنم جواب میدی جزء 15 سوره اسراء صفحه در ما شاء سمت الله، چپ. ما شاء اول الله، صفحه ما وما شاء الله. منعنا ان بارك نرسل الله. بالآيات. نعم یه سلام